ئاللا تائالانى ياخشى كۆرگەن، ئۇنىڭدىن قورققان ۋە ئۇنىڭغا باغلانغان كىشى ئاللا تائالانى ياخشى كۆرۈپ، ئۇنى دىلى بىلەن كۆپ زىكىر قىلسا، تەسبىھ ئېيتىپ، تىلى بىلەنمۇ كۆپ زىكىر قىلىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىنا مۇھەممەدىن ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەمما بەئد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، ئىسلام ئەخلاقى دەرسىمىزنىڭ 11-دەرس، ئاللاھنى كۆپ زىكىر قىلىش توغرىسىدا. چۈنكى ئاللا تائالاغا ئىشەنگەن، ئاللا تائالانى ياخشى كۆرگەن، ئۇنىڭدىن قورققان ۋە ئۇنىڭغا باغلانغان كىشى ئاللا تائالانى ياخشى كۆرۈپ، ساۋابقا رىغبەتلىنىپ، ئاللاھنىڭ تەرىپىگە قايتىپ ۋە ئاللاھقا باغلىنىپ، ئۇنى دىلى بىلەن كۆپ زىكىر قىلسا، تەسبىھ ئېيتىپ، ھەمدە ئېيتىپ، تەكبىر ئېيتىپ، تەۋھىد كەلىمىسىنى ئېيتىپ، دۇئا قىلىپ ۋە ئىستىغپار ئېيتىپ، تىلى بىلەنمۇ كۆپ زىكىر قىلىدۇ. ئەمەلىي ھەرىكىتى بىلەن ئىتائەت قىلىپ، ئەزالىرى بىلەن زىكىر قىلىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى ئىماننىڭ، مۇھەببەتنىڭ، ئاللاھقا باغلىنىشنىڭ ۋە ئاللاھتىن قورقۇشنىڭ نەتىجىسىدۇر. ئىنسان نېمىنى ياخشى كۆرسە، ئۇنى بەك ئەسلەيدۇ، زىكىر قىلىدۇ. بۇ توغرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. ئى مۇئمىنلار، ئاللاھنى كۆپ ياد قىلىڭلار، ئۇنىڭغا ئەتىگەن ئاخشامدا تەسبىھ ئېيتىڭلار. چۈنكى بۇ ئىككى ۋاقىتتا پەرىشتىلەر چۈشۈپ تۇرغانلىقتىن، ئۇ ۋاقىتلارنىڭ ئەۋزىلى ھېسابلىنىدۇ. ئاللا تائالانى كۆپ زىكىر قىلىشنىڭ دۇنيا ئاخىرەتتە گۈزەل ئەسەرلىرى بولىدۇ. بۇنىڭ جۈملىسىدىن، بىرىنچى، ئاللا تائالانى كۆپ زىكىر قىلىش بىلەن ئىنساننىڭ قەلبى راھەتلىنىپ، مۇستەھكەم بولىدۇ. بۇ توغرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. تەۋبە قىلغانلار، ئىمان ئېيتقانلار بولۇپ، ئۇلارنىڭ دىللىرى ئاللاھنى ياد ئېتىش بىلەن ئارام تاپىدۇ. بىلىڭلاركى، دىللار ئاللاھنى ياد ئېتىش بىلەن ئارام تاپىدۇ. ئاللا تائالانى كۆپ ياد قىلىش بىلەن مۇئمىننىڭ قەلبى مۇستەھكەم بولىدۇ، بەدىنى كۈچلىنىدۇ. كۈچلۈك بالا-مۇسىبەتكە ئۇچرىغاندىمۇ تەۋرەنمەي مۇستەھكەم تۇرىدۇ. ئىككىنچى، ئاللاھنى كۆپ ياد قىلىش بىلەن تائەت-ئىبادەتتە مۇستەھكەم تۇرىدۇ. چۈنكى تىلى ئاللاھنى زىكىر قىلىش بىلەن مەشغۇل بولغان كىشىگە ئاللاھقا ئاسىيلىق بولىدىغان سۆزلەرنى قىلىش مۇمكىن بولمايدۇ. بەدىنىنى ئاللاھنىڭ تائىتى بىلەن مەشغۇل قىلغان كىشى ئاللاھقا ئاسىيلىق قىلىش بىلەن مەشغۇل قىلمايدۇ. شۇنىڭ بىلەن ئاللاھنى كۆپ زىكىر قىلغۇچى دىلى، تىلى ۋە باشقا ئەزالىرى بىلەن ئاللاھنىڭ پىرىنسىپىدا مۇستەھكەم تۇرىدۇ. ئۈچىنچى، ئاللاھنى كۆپ ياد قىلىش بىلەن شەيتاندىن ساقلىنىدۇ. چۈنكى شەيتان ئاللاھ زىكىر قىلىنغان ئورۇندا تۇرالماي قاچىدۇ. كىم ئاللاھنى كۆپ زىكىر قىلسا، شەيتاندىن ساقلىنىدۇ. ئاللاھنى كۆپ زىكىر قىلىش خۇددى قوغلاپ كەلگەن دۈشمەندىن ساقلىنىدىغان قورغاننىڭ ئورنىدۇر. تۆتىنچى، ئاللاھنى كۆپ ياد قىلىش بولسا ياخشى ئىشلاردىندۇر. چۈنكى ئاللاھ تائالانى كۆپ ياد قىلىش مۇسۇلماننى ئاللاھ تائالاغا يېقىنلاشتۇرىدىغان سالىھ ئەمەللەرنىڭ ياخشىسىدۇر. نۇرغۇن ياخشىلىققا ئېرىشىدۇ. نۇرغۇن ئايەت ھەدىسلەردە زىكىرنىڭ تۈرلىرىگە بېرىلىدىغان ئەجىر-ساۋابلار بايان قىلىنغان. بەشىنچى، ئاللاھ تائالا ئۆزىنى كۆپ زىكىر قىلغان كىشى بىلەن بولىدۇ. كىم ئاللاھنى كۆپ زىكىر قىلسا، ئاللاھ تائالامۇ ئۇ كىشىنى پەرىشتىلەرنىڭ ئارىسىدا زىكىر قىلىدۇ. بۇ توغرىدا ھەدىس قۇدسىيدا مۇنداق كەلگەن: مەن بەندەمنىڭ ماڭا بولغان تونۇشىدا بولىمەن. يەنى بەندەم مېنى قانداق تونۇسا، مەن شۇنداق بولىمەن. مېنى زىكىر قىلغاندا، مەن ئۇنىڭ بىلەن بىرگە بولىمەن. ئەگەر بەندەم مېنى يالغۇز زىكىر قىلسا، مەنمۇ ئۇنى ئۆزەم زىكىر قىلىمەن. ئەگەر مېنى بىر جامائەتنىڭ ئارىسىدا زىكىر قىلسا، مەن بەندەمنى ئۇلاردىنمۇ ياخشىراق بىر جامائەتنىڭ ئارىسىدا زىكىر قىلىمەن. ئاللاھ تائالانىڭ بەندىسىنى زىكىر قىلىشى بولسا، ئاشۇ بەندە ئۈچۈن بەخت-سائادەت، ئۇتۇق قازىنىش، ھىدايەت تېپىش ۋە توغرا يول تۇتۇشنىڭ ئەڭ كاتتا سەۋەبىدۇر. زىكىرنىڭ يەنە نۇرغۇن پايدىلىرى بولۇپ، ئۇنى مۇناسىپ ئورۇندا بايان قىلىمىز. 17-ئەدەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆپ دۇرۇت-سالام يوللاش ھەققىدە. بۇ ئەمەلىيەتتە مۇئمىننىڭ يېنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامى زىكىر قىلىنسا، ئۇ مۇئمىننىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت-سالام يوللاشنىڭ ۋاجىپ بولىدىغانلىقىنى بىلىشىدىن مەيدانغا كېلىدۇ. بۇ توغرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ئاللاھ ھەقىقەتەن پەيغەمبەرگە رەھمەت يوللايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رەھمەت قىلىدۇ، شەنىنى ئۇلۇغ قىلىدۇ، دەرىجىسىنى ئۈستۈن قىلىدۇ. پەرىشتىلەرمۇ ھەقىقەتەن پەيغەمبەرگە رەھمەت تەلەپ قىلىدۇ. ئى مۇئمىنلەر، سىلەر پەيغەمبەرگە دۇرۇت ئېيتىڭلار ۋە ئامانلىق تىلەڭلار. چۈنكى رەسۇلۇللاھنىڭ سىلەرنىڭ ئۈستۈڭلاردىكى ھەققى چوڭدۇر. ئۇ سىلەرنى گۇمراھلىقتىن ھىدايەتكە، زۇلمەتتىن يورۇقلۇققا چىقارغۇچىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: بېخىل ئادەم دېگەن مېنىڭ نامىم تىلغا ئېلىنسا، ماڭا دۇرۇت سالام يوللىمىغان كىشىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر ۋاقىت كۆپ دۇرۇت سالام يوللاش ياخشى بولىدۇ. چۈنكى ئۇ زىكىرلەرنىڭ ئەۋزىلىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە دۇرۇت سالام يوللاشنىڭ پەزىلىتىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: كىم ماڭا بىر قېتىم دۇرۇت سالام يوللايدىكەن، ئاللاھ تائالا ئۇ كىشىگە 10 رەھمەت ئاتا قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆپ دۇرۇت سالام يوللاش بولسا، قەلبنىڭ ئېچىلىشى، كۆڭلىنىڭ يايرىشى، ئىشلارنىڭ ئاسان بولۇشى، قەبرىنىڭ نۇرلىنىشىنىڭ كاتتا سەۋەبلىرىدىندۇر. مۇسۇلمان قانداقمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆپ دۇرۇت سالام يوللىمىسۇن؟ مۇسۇلمانغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ھەممىدىن بەك ياخشى كۆرەلگۈچىدۇر. ئۇنىڭغا ياخشىلىقى كۆپ يەتكۈچىدۇر. مۇسۇلماننىڭ يېنىدىكى ھەر بىر ياخشىلىق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇنىڭغا قىلغان دۇئاسىنىڭ بەرىكىتىدىندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆپ دۇرۇت سالام يوللاش بولسا، مۇسۇلماننىڭ ئۇنى ياخشى كۆرگەنلىكىنىڭ ئىسپاتى ۋە ئۇنىڭغا ئەگەشكەنلىكىنىڭكى تېمىسىدۇر. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بولغان ئەدەپنىڭ ئەڭ كاتتىسى ھېسابلىنىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننىڭ قەلبىنى دائىم ئاللاھنى ياد قىلىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت سالام يوللايدىغان ھەقىقىي نۇرلۇق قەلب ئىگىلىرىنىڭ قاتارىدىن قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.